السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، لله سبحانه وتعالى بتوفيق سرى لدي مبارك دوري بينزم درس شروكو، والله سبحانه وتعالى دي منغا بقرآن الكريم بني بوهكي، والله سبحانه وتعالى دي منغا أهل القرآن وغرزي فاخرني درس كي منغا ده سورة الفاتحة ابتداء كليوة أو بعض خبري چه ده سورة الفاتحة سر تعلق ساتي أغا منغا بيان كليوة أول بده سورة الفاتحة تلاوتوكو لو ترجمه او بیا مخکې باقی خبرې کو. اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم، الحمد لله رب العالمین، قول ده کمال صفتنا خاص اللہ لردی چی پالون کے ده طول عالم دے، الرحمن عام مہربان دے، الرحیم خاص رحم کون کے دے، مالک یوم الدین اختیار من دور زید جزا دے، إياك نعبد خاستا بندگي كو منغا، وإياك نستعين أو خاستا نمرست والو، اهدنا الصراط المستقيم، أخي منت لارا نيغا، صراط الذين أنعمت عليهم، لار دا کسانو چی نعمت کرده تا پاوی بانی، غیر المغضوب علیهم ناغ کسان چی غزب کلیشه دے پاوی، وللضالین او نبی لاردی. در سورة الفاتحة فضائل اغما و پورونی درس کے بیان کلیو سے تقریبا لس فضائل چی آغا پا دی خبر بانی دلالت کی چی دا دیر یو عظیم صورت، بلکہ رسول صلی اللہ علیہ وسلم پا یو حدیث کی ویلی دو آغا منگا پورون آغا حدیث بیان کو تفصیلا چی آغا امام بخاری را وڑے دے او باقی کی داری چی رسول صلی اللہ علیہ وسلم صحابی تویل اعلمنک سورة ہی اعظم السور فی القرآن، تا تا بزدی سی سورت خیمہ چا غب دی سورتونو کی اچت سورت تو عظیم او بیوت سورت الفاتحہ و خوا دا فزیلتنا بعد دا سورت الفاتحی نمون لرازو سورة الفاتحی در زیاد نمونه دی، بعض علماء سلپاس شل نمونه ذکر کری، سلپاس شل نمونه دی سورة الفاتحی دی، دا خبره چی کل دیوشی نمونه دیری نو دلالت دا غیب عزت بانی که و دا غیب عظمت بانی. سورة الفاتحی مشهور نمخو آغا الفاتحه یا فاتحة الكتاب او پر روایت کی رزید ابو حریر رضی اللہ عنہ روایت تے صحیح بخاری کشتی رسول سمو ہی ام القرآن و ہی فاتحة الكتاب و ہی سبع المثانی،
نو په دې کې رسول الله خوازه وی چې دا فاتحة الكتاب ان قران افتتاح په دې سورۃ سره کیږي ځکه دې ته سورۃ الفاتحه وي او دا مشهور نوم دی او عام مسلمانان په دین سره پیژني سورۃ الفاتحه سورۃ الفاتحه ته په دې ځکه چې دې سره افتتاح کیږي دسه د قران او د دې سره افتتاح کیږي د منځه د دې سره افتتاح کیږي د تفسیر د ترجمې یو برکتي صورت ته پرون ما تاسو ته دا حکمت بیان کړو کې سړی دا تاسو کې چې ولې دا لن صورت ته قرآن په اوله کې راغی د دې نمبر اوږده صورتونه دا غي جواب دی چې الله په اوله کې لن صورت دی په راوړو چې دا نفسونه ماړه نشي د قرآن په اوله کې لن صورت ته دا وې به په سوره بقره شروع کی او په لیکلو کې هم دا مخکې راځي که سړی لیکي قرآن نو دا به مخکې وي په تعلیم کې په منځ کې په هر څه کې دا اول راځي او بعض علما وایي ځکه چې دا اولنۍ سورت نازل شوې په دې سره افتتاح د وحي شوې ده خو هغه قول کمزور دی سندن په دې باندې صحیح دلیل نشته چې اولنۍ سورت دا نازل شوې دویم نوم ام الكتاب او ام القران ام الكتاب ام القران دوه نومونه یو ځای ذکر کولای شي او دوه جدا جدا هم دي او حدیث مخکې تیر شو چې هي ام القران او په دې وته ام ویل کی دا ام چې دینه مور ته وي بار وای او مور ته بچي واپس کی قرآن ټول معنی هغه دې صورت ته واپس کی او دغه شان ام ورته په دې موي ځکه چې دا د دې ټولو صورتونو نه مخکې صورت او دا نور وروسته صورتونه په دې پسې دي بیا او عرب د جنگ په دوران کې چې کومه جنډه نیوي کیږي هغې ته ام وایي ځکه چې دا جنډه د ټولو نه صحیح مخکې د لښکر پسې شاته نو ځکه دې ته ام القرآن وایي دریم نوم القرآن العظیم یوازې دې شرف ته وګوره چې د دې نوم دی القرآن العظیم یعنې د دې سورت نوم دی قرآن حدیث کې دا راځي امام احمد بن حنبل رحمه الله راوړی په نورو کتابونو کې مشتی رسول صلی الله علیه وسلم وهي القرآن العظیم سره وي چې دا سورت الفاتحه سورت الفاتحه ته ویل قرآن وایي وجه دا غی دلی چه دا قرآن طولی معنی اغا پا دی که پرتی دا قرآن عظیم شو سلو رمنم السبع المثانی السبع المثانی اغا و آیتون چه بار بار ویلی کی دا خبر اللہ پا سورت الحجر کی کری دا ولقد آتینا کا سبعا من المثانی والقرآن العظیم والقرآن العظیم ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم الله ما تلا آغا وآيتنا در كريدي تاغا بار بار ولكي بار بار ولكي بتلاوت كي بمانزكي هرزكي ولكي بعض علماء بدي كي وآداب دي ولا خبر لك لري ده أو وزير خبر ده ده سبع المثاني سبع وتبديو زي كي ديكي سوية تنهي و المثاني بار بار الوستلاكي جدا بينزمنم الوافية سفيان بن عيينة رحمه الله بوي ويدا دي دا نم بديل زي كي دا قرآن دا معنونة دا سورة كافية طولنا شبقم نم الكافية الكافية وتبديو زي كي طول قرآن په بدل کې د صورت کافی دی په منځ کې او طول قرآن د دې صورت په بدل کې کافی نه دی دا د دې فضیلت لکه اوس یو سړی په منځ ودری سبحانك اللهم وي او بیا شروع کړه د سورة البقرې نه او سورة الناس پورې قرآن ختم کړه لمونځ یې وشو نه شي
او يسلي سرب سورة الفاتحة هو بمن زكي النور يو آياتي بسيم ونه يو حرف ونه من أمون زيوشو كونشو دوشو ومنم دديد الكنز خزانة أتمنم الأساس زكي تي دا أساس وبنياد دي دا قرآن أولاني سورة نهمنم الحمد حمدنا زي ديك حمد ولا شيء لسمنم الشكر يو لسمنم النور دو لسمنم الشفاء وديك شفاء الديار لسمنم الرقية دم دم ده حديث كي دليل لي الرقية سوار لسم الشافية شفاء بكده ده زرونو ده بدنونو بلسمنم الصلاة منز وده يوصونو منا إياد ساتري دانسر بلغينا بعد دي سورة موزو سادا فدي كعلماء ومفسرين وقدي وقدي خبري كي زكي تدير ناشنا موزو دي سورة أهم مقصدون جدا قرآن كم دي أغطول بدي كبين شي توحيد عبادت هداية بإيمان باني مزبوط والي لترشو ومتون وقسي دلاء حقوق ده مخلوق ضرورة خالقته ده خالق وده مخلوق بمنز كرابته ده طول مسالي بدي كي بنشوي قرآن باقي تي كم ده تفصيل لي أو دلت سده لن مجمل خبري شوي لكزي بتوسطي فايدة تبعينو سورة الفاتحة تنوهو نبايك من دوايو صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ناغ كسانتي غزب بكليشة ده سوكتي يهودي أو ناغ كسانتي قمرها دي ده سوكتي نصارى والتفصيل تاتي بكمزكي كي وهي مؤمنة راشة والتفصيل ده يهوديان بسورة بقرة كي وورا بين غينا بالتفصيل ده نصرانيانو وسورة العمران كي وورا سنگ يهوديان وان غزب كلي شوي ده غب سورة بقرة كي بان شوي او سنگ نصرانيان بلارا او گمراه خلقو اغب سورة العمران كي بان شوي ديدم جدا سوچ كلي چوله سورة بقرة دي بسرعة بي سورة العمران نو بدي يو سورة كي تفصيل ده يهود ده و بدي بل سورة كي تفصيل ده نصارا ده مديك غلن دي خبري طولي دي تفصيل بيادة باقي قرآن دي التوحيد موضوع بكي طول نغطها موضوع دي التوحيد درعون اقسام بدي كي دي التوحيد ده موضوع ازدكي ده توحيد سر محبت ساتي ده مؤمن غرشان داي چلا اللہ دي يوالي سر محبت كي ده توحيد سر و بلغين بعد رسول سمد تابداري سر دير عوام دي سي جاغا ده توحيد دي موزون التنج مالا سو توحيد او شرك او توحيد او شرك ده بنياد ده تسند دينا تنجي او رسول صلى الله عليه وسلم جي كلا وفات كي دو پا كم تيم كي جي ده ساوة پا آغا تيم كي ده خبر وكلا ولعن الله اليهود والنصارى ده لا لعنتي پا يهود و پا نصارى وبان ولي ویزه که چی ده پیغمبران و ده قبرون و نه جمعتون جو کلی دیزی اغیط سجدی لگه والتا منزو نکه توحید مسئله رسول صلی اللہ علیہ وسلم پا زنکدن کم نده ایرا کلی او چی ویسی منگ چرتا کل نا کل بیان کو منگ کل توحید حق دا کلی کل نا کل بیان کو ده باس سرطون گره بیان توحید مسئله شروع کل و توحید خو بنیاد ده دی قرآن افتتاح اغیر توحید سرکی سنگ تیت زب قرآن ویم زب تفسیر ویم زب ترجمه ویم زب حدیثون ویم خود توحید بانی زن نبوکم ناشنا خبرک قرآن خود دی دریسی دی توحید عبادت تیرشو امتونو دا پیغمبرانو قیسی بس قرآن طول پا دریسو کی تقسیم دی عقیدہ چاگر توحید دی او دویم احکام و عبادات او دریم سلی قسی نو پا دی که دری قسم توحید ذکر شوئے
توحيد الالوهيه او توحيد الربوبيه او توحيد اسماء والصفات. مسألة توحيد ده مسألة علماء وصلة بتعلق ساتنا ده عالم وجاهل بودا وزوان خزا أو سري روغ بدن ولو بمار معذور أو غير معذور طول دي مسألة حاجات لري. ده لا توحيد بدري قسمه توحيد ألوهيات توحيد ربوبيت توحيد اسماء وصفات او دا درون توحيدون په دې سورې فاتحه کې شته. وسره ول بما پوه کچ دا ویست توحيد الوهيت دې ته وي الله يوازې ګڼل په عبادتو کې. یعنی د عبادتو حقدار څوک دی؟ یو الله سبحانه وتعالى. دې ته توحيد الوهيت وي. توحيد ربوبيت څه ته وي؟ الله يوازې ګڼل د الله په کارونو کې. د الله کارونه پیدایش تدبیر نظام چلول رزق ورکول دا ټول کارونه څوک کوي؟ الله. په دې کې یوازې ګڼل دا توحید ربوبیت. توحید اسماء و صفات الله په نومونو او صفتونو کې یوازې ګڼل او الله له هغه نومونه ثابتول کوم چې د الله دي او هغه صفات ثابتول کوم چې د الله دي او کوم چې د الله نه دي هغه د الله نه نفي کول دې د توحید اسماء و صفات وي. او د مکی مشرکانو د توحید ربوبیت منو چې نن سبا هم ډېر خلک مني. د مکی مشرکان مخکې برایش الله وایي د دوی نه تپوس وکړه چې ځمکه او اسمان چا پیدا کړي؟ نو دوی به څه وایي؟ الله پیدا کړي. تاسو چا پیدا کړي؟ دوی به څه وایي؟ الله. رزق څوک درکوي؟ الله. تدبیر څوک چلوي؟ الله. نو بیا ولې کافران دي؟ کافران په دې دي چې ما څه وایي؟ توحيد ربوبية الله يوازي جنال دا الله بكارونو كي توحيد ألوهية الله يوازي جنال ببندگي كي دا مسألة وباغو كي نن سبا دا باز دي خبر اللي زور ورکره اسمانون الله پیدا کري زمك الله پیدا کري غرون الله پیدا کري منو دا خبره او کافران منی چا الله پیدا کري اصل نقطه لراشا وكما كي جي طول جاخر وانه دا وغدا چي بندگي با يوازي دا يو الله كي توحيد ألوهية وځ دي قبرونه چې کوم پراتري او تاسو چې ویډیوګانې ګوري په فیسبوک کې او په یوټیوب کې او د سجدې لګې دي انسانانو ته او دي قبرونه ته دوی توحید ربوبیت مانی کنه مانی مانی په دوی کې یو قسم د سینشتي چې هغه دا و چې زمکه عثمانونه ما پیدا کړی په دوی کې یو قسم د سینه وي چې د دنیا نظام او تدبیر د زکومه په دوی کې یو قسم دا نه وي چې مرګ او ژوند زور کومه نه مشکل ده دی چې دوی خدا منی خدا الله په عبادت کې دا معبود باطل معبود د الله سره شریک کړی دی نو توحید الوهیت نه مني او بنیادی توحید چې د هغې دپاره پیغمبران راغلي دي هغه کم یو دی الوهیت. نو غټه جاخه د ګمراه خلکو سره زموږ روانه ده په دو اقسامو کې کم کم الوهیت اسماء و صفات. اوس د الله خاص صفت دی چې الله دا کار کوي بس الله یې کوي بل څوک نشي کولی په دې کې زموږ جګړه روانه ده خلکو سره. د الله خاص نوم دی دا صرف د الله دی یا د الله الله وایي زه داسې کومه دی وایي نه الله داسې نه کوي په دې کې اوسه زموږ جګړه چې الله وایي زه یې کومه ته څنګه وایي زه الله یې نه کوي. نو یو سړی وایي چې دا ماته ثابت که تا خو وایي چې دا په سوره فاتحه کې دي او په سوره فاتحه کې دي او د اولنی دوه ایتونو کې دي بس ډېر لرې بس یې مزه الحمد لله پدې الله نوم کې توحید الوهیت ده ځکه چې الله نوم هغه څه شوی د الٰه نه دی او الٰه معبود ته وایي چې یوازې بندګي به د چا کېږي د الله دلته توحید الوهیت راغی. بیا مخکې څه دي؟ الحمدلله رب العالمین توحید ربوبیت رب العالمین رب دی. بیا مخکې الرحمن الرحیم توحید اسماء و صفات ده پدې کې راغی. خب هغه ټیم کې غټه مسله د توحید د آخرت ته مسله وه الله پکې دې ته اشاره کړې ده مالک یوم الدین. مشرکانو غټه جاخه هغه په توحید توحید الوهیت کې ده ایاک نعبد و ایاک نستعین. هغه مسله ختمه شوه.
مساله د پیغمبرانو نبوت ثابتول اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم انعمت عليهم د پیغمبران دي او نور تفصيل مخکره روان دي هغه ټیم کې چې کوم غټ خلکو چې خلکو هغه ته علم په نظر کتو هغه سوکو يهود ونصارى الذين غوي تذكروا غير المغضوب عليهم ولا الضالين اسي ده صورت غره ظاهره کې دي چې خیر وړي صورت وایي چني مته سو کېند ټول قران په دې صورت کې لري او چې کله دې صورت کې سره مخې ته رواني دا زړه ورستنی آیت سره پاتې کیږي دې کې دا مسله چې ارمان بیان کړم دا به ټول چې بیانې بیا خبره ډېر وږدي ځکه چې ټول قران په دې کې پروت دی الله سبحانه وتعالى بمن بوك بيد غير بعد ده سورة مكية ده وكم مدني بدي كي اختلاف ده خراجح قول ده ده ومزبوط چه ده مكية ده او بقرآن وكم ده مكية لي كلي سورة الفاتحة وهي مكية او دليل بسنة ده مكية ده اللاوي ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم اي پیغمبر ما تعالى و آیتون در کلی دی دا پا سورت الحجر کی دی و سورت الحجر سلی مکی دی که مدنی مکی دی او دا آیت پا غیر کی دی او صحیح حدیثون دا خبر ثابت دا صحابه کرام و تفسیر لکه عبی بن کعب ابو سعید ابو حریرہ علی بن ابی طالب رضا دا غطول دا قول لچی دا سلی دا مكي لي عمر بن الخطاب عبد الله بن مسعود ابو هريره رضي الله عنهم اجمعين او دا خبر چې دا مدني صورت ته دا کمزوري دا خباز علما سوي وي دا مكي دي او دا مدني دي او دا کمزوري خبره ودي څه دليل نشته خباز علما سوي وي نیم په مکه کې نازل شوی دی او نیم په مدینه کې په دې هم څه دليل نشته نو صحیح خبره ده چې دا صورت څه دی دا مکی صورت دی الله سبحانه وتعالى بمقبوك أعوذ بالله من الشيطان الرجيم فنا نسم بالله من الشيطان الرجيم ده شيطان رتلي شوينا دي تبار بيك استعاذة وي صوته وي استعاذة فنا نوا القرآن كان لنا خبر كله فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم أي بغمبر كله القرآن وي نبناوني سبو چاپوري فاللا بوري اللا بدل أمان درك مطلب داده لن مطلب داده يعني تجي قرآن شروع كده دي وي نستا مطلب داشو چيزب بناني سم فاللا بوري أمان غالم دالانا امان غالم دا چانا دا اللانا چی ما وساتی دا شیطان او پا دی که دن فائده اغا دا او من با کوشش کو چی هر آیت کی او تدبر و سوچو کو پا دی استعاده که چی سوچو کی دلیل لے پا دی که دن چی انسان اللہ تا حاجت لری و انسان کم زوره و ذکر اللہ سوئی يا أيها الناس أنتم الفقراء إلى الله تاسو طول غريب أنا إلى الله بمخك طول محتاج أو من قال لا تمحتاج زك هو من قوي يا الله من ساعته ده سنة ده شيطان ده مخبل زور نشت إنسان كم زور يدي ضرورت لري الله تا که دنیاوی فایده غواړي که د آخرت غواړي که نقصان لري کول غواړي او په دې کې دا فایده چې الله قادر دی په هر کار باندې د نقصان لري کولی شي تانه فایده در کولی شي تاله او دا کار صرف او صرف د چا دی د رب العالمین دی رسول صلی الله علیه وسلم په لاس کې دا نشتی د اولیاء الله په لاس کې دا نشتی د خاصیت یکی واجز رب العالمین ویمسسک اللہ بدر فلا کاشف له الا هو ویمسسک بخیر فهو على کل شیء قدیر کشر دتر آورن سید اللہ نلوی بل سکنیشی لری کول
او چې الله خیر درکې څوک منه کولای نشي. خو شیطان ذکر شو چې الله ما ساتل شیطان، او شیطان دا ټکی د شطانه نه اخیستی شوی دی. شطانه او شطانه مطلب دی بعوده، لری کېده. نو دا شیطان لری شوی دی د څه نه؟ د الله د رحمت نه. او شیطان لری شوی دی د الله د دین نه، ځکه ته شیطان ویلی کی. او دا زموږ غټ دشمن دی. الله په قرآن کې دا خبره کړې ده، انه لکم عدو مبین. غټ دشمن زموږ هغه دا شیطان دی. بیا دا فائدې یاد ساتئ چې شیطانان ټول پیریان دي. بعضو په زړه کې دا ده کسه چې د شیطان به جدای پیری به جدای نه. دا ټول اصل د دوی څه دی؟ دا پیریان دي. ابلیس شیطانان ټول دا پیریان دي. بیا په دې پیریانو کې چې څوک کافر وي نو هغه ته څه ویل کیږي؟ شیطان. په بل ځای کې الله سبحانه وتعالی دا خبره کړې ده، او دای د شیطان هغه خبره موږ ته بیان کړې ده. قال فبما اغويتني لاقعدن لهم صراطك المستقيم. یلا تازه وشړلم د جنت نه، تازه وشړلم د اسمانونو نه، زه به خامخا دې مؤمنانو ته کینم په نیغه لار کې، د انسانانو ته به زه کینم په نیغه لار کې. فایده به یې دلته دا ده چې هم دا نیغه لار ده، کله چې ته په دې روانېږي تا ته مشکلات ډېر راځي. او نیغه لار ده څه ده؟ قرآن او حدیث لاره، هغې تفصیل مخکې را روان ده. ثم لآتینهم من بین ایدیهم، ویا الله د مخې نه به وله راځم، ومن خلفهم د شانه به وله راځم، وعن ایمانهم وعن شمائلهم ښی طرف نه به هم راځم، د ګس نه به هم راځم، بره طرف یې ذکر نه کو. دا حکمت مت اوس په عامو درسونو کې بیان کړی. د بره نه د الله رحمت نازلېږي، وحي نازلېږي، نه په دغه ځای باندې د اوس نه رسي، هغه یې ذکر نه کو. بيسوي ولا تجد اكثرهم شاكرين. او يلا زب کوشش کوم چې ډیر بندگان ستا شکر ادا نه کی. نو دا زما غټ دشمن دی. حاصل د استعاذی هغه دا دی، د یو شي نه تښتېده دسې طرف ته چې تا بچ کړې دغه شي نه. نو موږ وتښتېدو د شیطان نه، او د هغه د وسوسو نه. د چا طرف ته؟ د الله طرف ته. او الله قادر دی په دې باندې چې تا بچ کړي. ځکه دا خبره یاد ساتئ چې استعاذه بغیر الله د شرک دی. وأنه كان رجال من الإنس يعوذون برجال من الجن. دي بتفسير كعلماء دا خبره كده ده چې د انسانانو بسیج لکو چې کله به علاقه ته ورلو د مشرکان اول ته به یریدو. نو به سوي نعوذ بعظیم هذا الوادي، من پناه غواړو د دې وادي هغه مشر پورې، هغه بسوکو پیریان یو مشر بو. نو دا شرک دی. نو چې استعاذه کله توکی نو تا ته به فایده دا ملاویږي. ته اوس دا قرآن شروع کې کنه، نو قرآن چې ته شروع کې د دې دپاره د زړه خالي په کار دي. ځکه چې زړه خالي نه ته به قرآن نه پوهېږي. نو ته وایي الله شیطان نه مې ساته، نو الله شیطان وشړو. نو ستا زړه څه شو؟ هغه خالي شو، تیار دی قرآن ته. دویمه فایده، ته چې د تلاوت شروع کې نو شیطان به کوشش کوي چې تا مصروفه کی، ستا ذهن بل طرف ته واړی، تا له خوب راولي، په تا کې سستی پیدا کی. نو ته وایې اعوذ بالله نه شیطان لاړ. بیا د اعوذ بالله د استعاذې درې صیغې دي، درې طریقې دي په حدیثونو نه ثابت. یوه اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. چې الله پناه نیسم په تا پورې د شیطان رټلی شوی نه، دغه د وسوسو نه، دغه د ګډوډو خبرو نه، او دغه د پوکو نه، د هر څه نه پناه غواړم په تا پورې. ابو سعید خدری رحمه الله په روایت کې دا صیغه راغلې. دویمه صیغه اعوذ بالله من الشیطان الرجیم، صرف دا
صحیح بخاری کی روایت کی دا ثابت ہے. درم صیغہ اعوذ باللہ السمیع العلیم، نعوذ باللہ السمیع العلیم، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفثه، او اعوذ باللہ من الشیطان الرجیم، دا درمونا ثابت دی، درمونا جائز دی. او دا خبرم یاد ساتی چی دا گورا دا قرآن آیت ندی، دا قرآن ہای سورت کرا گلے فَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ فَاسْتَعِذْ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ. هل تدیس راغلے خو اعوذ باللہ من الشیطان الرجیم دا قرآن آیت ندی، سورت پاولا کرا ہے کنا ندیس نیچ استادا گمانی چی دام دا سورت آیت بینا دا قرآن آیت ندی. او بلا خبر دے حدث ہاتے چی اول پر چی تلاوت شروع کے نو لازم بیوے او بیا ویلو تزورت نشتی، لکا وستا موز کے سبحانك اللهم دي اعوذ بالله من الشيطان الرجيم وبسم الله هو بس واستجي بها بل سورة شروك يا دوم ركعت ترى باسي سورة فاتحة وين سرب بسم الله و اعوذ بالله تبياويل اغي بياويل وتزورت نشتي دغينا بعد ايت بسم الله الرحمن الرحيم خاص بامداد دنم دلس رشوركم چی عام مہربان او خاص رحم کون کے دے دیتا پا ربی کی بسملہ وی البسملہ دا علماء اختلاف تے چی دا دری سور فاتحی آیت تے او کا ندے بازوی چی دا سور فاتحی آیت تے او صحیح خبر دا چی دا سور فاتحی آیت ندے آیت تے پا قرآن کی پیوزی کی راغلے پا کم سورت کی راغلے سورت النمل کی انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم خود سور فاتحی آیت ندی دا مستقل آیت تی او دلیل پا غیب آنی سدی اکم حدیث قاری سے تازی کرکو قسمت الصلاة بینی و بین عبدی فإذا قال العبد الحمدللہ کلچی بندہ سووی الحمدللہ نو اللہ دیسے ونوی کلچی بندہوی بسم اللہ نو سور فاتحی شرعاتی لکم جنو کرو دا الحمدللہ نا دا آیت نازل شوی دیده پارده چی دا سورتونو پا منز کی فصل راولی دا سورتونو پا منز کی فصل چی پتہ لگی چی دا سورت جدا دی دی سورتنا دا دیده پارده بسم اللہ چی دا اللہ سبحانه وتعالی نازل کلید هر کار چی کوئی پاولو کی سوائی بسم اللہ بیدلتا دا فائده ہے دا ساتی چی بسم اللہ دا دینا مخی و خبر دا چی اگر پتہ دا علماء آغا بیانی چا آغا دا ہر زی مناسب بوئے دا بسم اللہ نمخ کیا خبر دا پٹا دا آغا دیسے دا لیکن مگوئی بسم اللہ الرحمن الرحیم شوروکوما خاص پا امداد دا نم دا اللہ سر یہ خبر دی کی پٹا دا خاص پا امداد دا نم دا اللہ سر قرآن ہوئے ما زمان مطلب دلتا دا ہے یو سلی دا بسم اللہ اوی دا خوراک نمخ کی نسم اطلب شو خاص پا ایمان دا نوم دا اللہ سر سکو ما خوراک کو ما دا خبر بکی پتھا دا یا بل سکار کو ما دا خبر بکی دن نپرت دا الرحمن الرحیم الرحمن عام مہربانا او رحیم خاص رحم کون کی نیو مطلب دا دے الرحمن اللہ عام مہربان دے پا دنیا کی پا کافرم پا مسلمانم کافر لم اللہ خوراک ورکے او روح صحیت او دا طول دا اللہ رحمت او پا آخرت کی بیا مہربان دے پچا پا مسلمانان وکان بالمؤمنین رحیما رحیم دا آخرت سرشو رحمان دا پا دنیا کی دے امام ابن القیم رحمه اللہ وی ناشنا خبرک وی رحمان صفت تعلق ساتی دا اللہ سر او رحیم آغا صفت تے چی تعلق ساتی دا آغا چا سر چی بچا بان رحم کی نوی اللہ پا قرآن کی سوی وکان بالمؤمنین رحیم انہو بهم رؤوف الرحیم خودی سی ندی ویلی چی رحمان بهم نو رحمان صفت تعلق ساتی دا چا سر دا اللہ سر رحیم صفت تا اللہ دے خود دلتا ذکر کی پا نسبت دا آغا چاچی بچا بنی اللہ رحم کی او بے دلتا بلا فائدہ ہے دا ساتھ
رحمان د الله په خاص نومونو کې دی. نو هغه شاعر چې کوم تیر شوی دی پښتنو کې هغه ته رحمان بابا ویل دا ناروا دی. د هغه خپل نوم عبدالرحمن دی، بنده د رحمان. خو بنده د رحمان نه رحمان مه جوړوه که نه، بیا خو ته زیاتی کې په خپله ته چې عبدالرحمن بنده د رحمان دی، بنده د رحمان نه رحمان څنګه جوړی؟ دا چې بیا ناروا کار وکړو. نو دا د الله خاص نوم دی. الحمد لله طول صفتنا د کمال خاص الله لردی. الحمد طول صفتنا د کمال، حمدنا استعینی خصفات چی سمر دی دا بچا کی دی؟ دا پا اللہ کی دی. لله اللہ دے، و دا اللہ نمخ کی اللہم دے، نو دا اللہم دے دا پار دے خاص اللہ لرے دی. یو مخلوقم دیسی نشتی چی پاگے کی طول صفات تا کمالی، یو مخلوقم دیسی نشتی. کمال دا صرف دا چا دا پار دے؟ دا اللہ سبحانہ وتعالی دا پار دے. او چی سمر حمدون و سناگانی من دا اللہ وی وغی کمی دی، او چی سوچو کی دیزی کی چی ولی اللہ دا صورت شروع کو دا دینا نستا تربیت کئی پا دیوانی. اے انسانا قرآن خودی شروع کو خو حمدون و سناگانی دا اللہ دی روایا. او بیا دا حمد چی دا حمد وی اللہ حمد دا ذکرم دے شکرم دے دعام دا، دا فائدہ دا ساتی دا ناشنا فائدہ دا. سنگا سمور ابن جندب رضی اللہ عنہ روایت تب سی مسلم کے رسول سموی احب الکلام الاللہ اربع، دا اللہ سلور خبر دیری خوخیری، سبحان اللہ والحمدللہ ولا الہ الاللہ واللہ اکبر. دا ذکر دے شکرون دے. دا جابر عبداللہ رضی اللہ عنہ روایت تے رسول سموی افضل الذکر لا الہ الاللہ، غور ذکر سدے لا الہ الاللہ، او افضل الشکر الحمدللہ، او دریم سدے دعا. جابر بن عبداللہ رضی اللہ عنہ روایت تے دام و اماد رسول صلی اللہ علیہ وسلم دا خبر اور ادلی دا افضل الدعاء الحمدللہ، غور دعاء کم ہے دا الحمدللہ دا رسول ترمیزی کی دا روایت تے. نو دید پار دا مخ کی راولو چی اے انسان دا طریقہ ازدک خدلتا یو سوال زل کی رات لیشی چی مخ کبی ویت رازی یا کنا عبود یا اللہ مکستا بندگی کو دا بندگی دا مسئلہ اللہ جل حمد نمخ کی ورنہ بینہ ہوا چی بندگی خبر اگر تھا نو جواب دا غی دا دے چی کل دا اللہ حمدون ہوئے نو دا بندگی توفیق بارتا میلاوش او دا اللہ حمدون بتا سنگے چی دا اللہ پا مخلوقاتو کی سو چکی نو اللہ بارتا دا اللہ عظمت بارتا رکھ کارشی شکر بادا کی حمد بوئے اللہ بارتا توفیق در کی دسا دا ایمان در اولو. رب العالمین رب پا معنی دا پالون کی دا تربیت کون کی خالق او چی کو معنی ہے بدی کدن نرازی دا دی طول مخلوقات و تربیت سوک کئی غلہ سوک تلائی کاغی انسانان دی کاغی پیریان دی کاغی زناور دی لارے و تخول دی طولو تی تو زغتو گو رہا میگی تا چا پوہ کرے دا گبین دی مچی تو گو رہا چا پوہ کرے تی دی غواتا دی میخیتا دی بیزیتا دی گرتا دا چا پوک کری دوی تم ہدایت چا کری دی اللہ کری ہدایت مطمئن اللہ رہو تا خولی دی جون دا تیرولو نو تربیت والا اللہ کری دی. رب العالمین عالمین عالم تا ہوئی طول عالم تا پیریان انسانان زناور ارس کا دنیا دا و کا آخرت او عالم دا عالم ناغستی شد او عالم پا ربی کی نخی تاوی نو دا طول دنیا نخ دا قدرت تا چا دا دا اللہ سبحانه وتعالی ایتری اسلی سر ملاوشی تو تو آتا تو ایزدی سکم زدی تو تو ماتی او نخ خوخ ہے دا دیکن چی تا دا دا چلکی اس اللہ دا دی طول دنیا رب دے او زور ور دے او دا دی او دیسی دے او دیسی او دا صفات مک بینو سلوی نخص دا نخص دا طول دنیا نخص دا دا مخلوق طول نخص دا دا اللہ دا قدرت او ذکر شاعر سوی وفی کل شیئن لہو آیہ تا
تدلو على أنه الواحد فهر شكي دا خبر دن برتلتي الله يك يوازي يوده رب العالمين الرحمن عام مهربان دي الرحيم خاص رحم كون كده دلتا سبحان لك لك سوش تيوكون يوفايدا أو غدا قلت من قول الحمد لله رب العالمين الله رب دي دو طول عالم بالون كي طول عالم بزلكي سب إداشي لغا بزلكي سب إداشي يرى چا الله رب دي دي طول الدنيا و تربیت كي دي عالم نجي زوتا مخامخ شم قولي سبوي نتاتا سبوي الرحمن الرحيم يريغا موي الله إذا ما بل صفته مشتي الرحمن الرحيم تدينا بارا الرحمن الرحيم دل تراو رب العالمين تلقى ويري دي كزلد جوان دي يلا طولنا كزلد جوان دي چه رب دا عالم دي ودي رب تجزم خامخ شم چه حساب كتاب بي وغط خبري وتاتو يا الرحمن الرحيم مالك يوم الدين واكدار دور زيد جزاد يسري كدا تبوسك تي الله رب العالمين بعد مالك يوم الدين ولا بيا الرحمن الرحيم ولا نولي دلتا الرحمن الرحيم مخكي كود مالك يوم الدين واكدار دي شنا خبر انسان يري واكدار دي دورزي دا جزا نور رحمت تمخ کی ذکر کو حدیث کی درازی رسول صلی اللہ علیہ وسلم لما قضى الله الخلق كتب كتابا فهو عنده فوق عرش اللہ چکر دا مخلوقات پیدا کرن پیو کتاب کی لکلو کرو کتاب دا غصر دے بر او پا کتاب کی دولی کل ان رحمتی سبقت غضبی زما رحمت مخ کی شوی دے زما دا غضبنا نور مهربان باچه ذکر سلف په وخت کې یو عالم تقریر کو د آخرت ته سختې بیانولې یو بدو پاسې بدوان خو ساده خلک وي حساب به څوک کوي حساب او ته حساب به الله کوي چې الله یې کوي به یې بخلي یو د الله نه امید به هم ساتي او د الله نه به یره هم ساتي نو ځکه دا الرحمن الرحیم مخکې کو د څه نه د مالک یوم الدین نه خبله فائده موږ دوره تدبر القران زما زړه کې زم چې په هر ټکی کې ماته اوسه سو سو حکمتونه بیان کړه خو د وخت کمې ته چې کله سوره فاتحه شروع کړه الحمد لله طول صفتونه د کمال الله لردي ولا الله لردي نبي ووره رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين نجي لو تشتسي صفاتي ده حمدون حق دار نري حمدون ده الله ده باري ولي الله ده باري دي بيوور ده الله صفات الله وشت ذات تزكى حمدون ده غدا باري مالك يوم الدين اختيار من ده ورزي ده جزاء ده دين باري بيك جزاء تموي او زكى ده خبره ولكي كما تدينو تدان سنجي كي دي سبر سركي نو الدين دي زكي حساب كتاب توي أرأيت الذي يكذب بالدين كلا كلا ده عوام چي ده قرآن وين ده هر لفظ آغا مانك كم چي ده غب زينك وي ده رغجن گني دين لرا دين ندغ دين مراد ده كم دين اسلام تي آخر وجي دلتا بدين ده اينا أرأيت الذي يكذب بالدين اي تالي دل ده آغا كس چي ده رغجن گني حساب كتاب چي نبرازي قيامت مالك يوم الدين نو دي سي ونوي چه مالك الدين اختيار من ده حساب كتاب ده نا خاص ورزي ذكر كده اي انسانانو حساب كتاب بكي يوم ده غير پار يو رز ده لكن سنجا الله سوي بسورة الرحمن كي سنفرغ لكم ايها الثقلان زرده چه پاريغ بشو منگا
ستاسو حساب کتاب ته انسانانو او پیریانو. الله ستاسو حساب کتاب ورځ را روانه صبر وکړي. بل خبره الله خو اختیار من د ټولو ورځو دی دی که نه دی؟ نو ولې د آخرت ته خاص ذکر کړی؟ دا فایده خو ما ډېر زیاته ذکر کړې ده. ولې آخرت خاص دی؟ هلته مطلق بادشاهي د الله ده. په دنیا کې وختي طور بادشاهیان شتې او په آخرت کې بادشاهي صرف د چا ده؟ د الله ده. قرآن کې الله څه وایي؟ لمن الملك اليوم. الله چې کله ده مخلوق ټول مړ کړي او ختم یې کړي بیا به اسرافیل علیه السلام مړ شي. اساګانې چې کم ملک اخلي هغه به څه شي؟ هغه مړ شي. بیا به الله وځو کې لمن الملك اليوم. نن بادشاهي د چا ده؟ جواب ورکولو والا به څوک نه. الله به په خپله ځان نه جواب ورکړي. لله الواحد القهار. يوازي الله باتشاهي باورس سبحانه وتعالى مالك يوم الدين. دغدر ناشنا ورز برا رازي ويساب كتاب چه باورس طول خبر بدا الله پلاس کی. نوزك منتات دو انسان رابطة جوڑ کرده چا سرا؟ الله سرا. عرص بدا غصر نبا بچی پکار رازی و نمال و نا جیداد و نا نسب. دا ابراهیم علیہ السلام دا دعا ما دی زرد سمکوزیشی چی کل ازت تلاوت کوم دا مخی ترش چی کل نا کل ازان لناسیم سوچ کوم دا دعا سو ابراهیم علیہ السلام. وَلَا تُخْزِنِي يَوْمَ يُبْعَثُونَ. اے اللہ ما مشر مو پاغور چی دا انسانان برپاسی. يوم لا ينفع مال ولا بنون. چی پاغور از بفائد نور کی مالنا و نزامن. الا من اتى الله بقلب سلیم. مگر آغا انسان چیل اللہ سر ملاقاتو کی پرو غزل سر. اللہ اید آغا ورز دے زلت نمانگ بچ ساتی آبا ناشنا ورزی او دا سکر جی بلی قبرون کی پراتی طول دق ورز تا پا انتظار تی او من جیل اجوان دل تا تیرو دا سجی کو دام دق ورزی را پارکو. دا دعا دی را ناشنا دعا دی. إياك نعبد خاستا بندگي كو منگا. عبادت خاستا كو يا الله. دا قولي منگ دا الله سر لوز كو عهد كو بحر منزكي بحر ركات كي جي الله خاستا بندگي بكو. عبادت تا مسئلة بدي رو قدد خو انشاء الله زبادتا پر روان درسونو کی تفصیلن بيانو مزيب وزيب رازی دا عبادت تا مسئلة خلنده دا عبادت هر اغا ویناتوی او کارتوی چی دا اللہ خوخ که ظاهری او که باطنی که ظاهری او که باطنی. و ایاک نستعین. او خاستانم رست وارو. سمرا ناشنا خبره. یا اللہ استا بندگی که استانم رست وارو سمت لبشو. یا اللہ خاستا بندگی کو اوستا پا مرستا بے کو. ذکر چلا اللہ توفیق نہیں واللہ العظیم کہ یو منٹ ہم دینداری ہو کہ یو منٹ او چھتا زانتا دی سلی دغا پا نظر ونگ ہو رہی چھے جو سوکیا ما ذکر دے حکمت مخیطر آگے. انسان کی دو بیماریان یو زیرازی ریاکاری او عجب. عجب دیتو یعنی زانتا تعجب پا نظر کا تجزم سوکیا ما. دوار بیماریانو علاج دلتا ذکر شو. ایاک نعبد خاص بندگی دا چا دا دا با اللہ لکے ریاکاری با نکے. و ایاک نستعین یا اللہ خاص تانا مرستا غوالو ستا پا مرستا با عبادت کو زانتر تعجب پا نظر مگورا. اهدین الصراط المستقیم. او خایم انت لارنیغا. فائدہ و حکمت دلتا غدال
چې تاته د دعا د غوښتو طریقه وښوه، وایي مخکې د الله حمدونه او ثناګانې ووایه، بیا سیزل وکړه، بیا دعا وغواړه. الله نه چې دعا غواړې نو ځان عجزه کړه، یا الله زه غریب یمه، یا الله زه فقیر یمه، یا الله زه محتاج یمه، حمدونه ستا دپاره دي، ثناګانې ستا دپاره دي. الله سبحانه وتعالى زكريا عليه السلام مبارك يسوي: إذ نادى ربه نداء خفيا. الله يغلو عندك أوازي من توك داريك دعاء ونغت. قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا. يا الله يعدوك من بالكل كنزولي شيء او سر ويختمي تكس بن شي عجزيخ بلا بيانك شن يلا كم زورة او خزم بچي نرى ولي دماغك بيا دعاء او غوخته نو دعاي سو غوخته شن ما لي وزو يراك يرثني ويرث آل يعقوب تيجي دعاء ولا عجزيخ كارك اللات وجالا دالا حمد صفات الله لو يواله بيان كده غير ما بيدعاء شوروك ده طريقة يذكر من ده كم زينة سورة الفاتحين أو دينا بنور مدير سيذكر كشتة بك منجا سوتشك الله دي منجا غير توفيق راك خا اهدنا الصراط المستقيم يلا من توخى لارا نيغا سؤال بزرك درازي چی دا مسلمانان چی مسلمانان دی خونی غلار و تمیلاو شوی دنو بیسل بار باروی چی اهدن الصراط المستقیم جواب داری چی دا دی مطلب داری چی یا اللہ ما مضبوط وساطا پا دغا ہدایت بانی کم چی تا منتک کرے او دویم یا اللہ دا ہدایت دیر کزکی چی ہدایتون کمی گو دیری وَيَزِيدُ الَّذِينَ اَحْتَدَوْ هُدَى هدایتون دیری تاسو لیدل یو نیم سړی ته په بعض خبرو کې هدایت ملو شوی په بعضو کې ورته نه ملو شوی. یو نیم سړی ته الله سم هدایت ورکړی، بل دا چې دې هدایت ته پیغمبر هم ضرورت لري. پیغمبر به سوره فاتحه وي که نه به وي هغه به کوم دنده ده. اللهم انی اسألک الهدى دعا چې به رسول مغوښته وي، یا الله تا نه څه غواړم؟ هدایت غواړم. چې هغه ورته ضرورت لري ما ورته خو ضرورت لرو لرو. زموږ دا پښتانه په دې ډېر خفه کېږي چې کله ورته ته وایي الله دې هدایت درکړي، الله وي تا له هدایت درکړي. دا کلی دعا ده چې سړی ته ته وایي الله تا ته هدایت درکړي، وایه امین، بیا ووایه پیر بیا، ځکه موږ ټول هدایت ته محتاج یو چې الله موږ له څه راکړي؟ هدایت راکړي. اهدنا الصراط المستقیم، بیا الله هدایت راکړي د کومې لارې؟ د نیغې لارې. او نیغه لار د اسلام لار ده، نیغه لار د قرآن لار ده، نیغه لار حدیث دي، نیغه لار د رسول صلی الله علیه وسلم تابعداري ده. نی غلار نه د پلانی مولای صاحب لار ده او نه د علانی مولای صاحب لار ده او نه په کتاب کې او نه په دې کتاب کې. نی غلار قال الله وقال الرسول، اطيع الله واطيع الرسول، تابعداري ده الله او تابعداري ده رسول الله صلی الله علیه وسلم په طریقه د سلف صالحینو د دین د مشرانو ده. نی غلار ده وهذا صراط ربك مستقيما. نی غلار ده الله لار ده. قل إنني هداني ربي إلى صراط مستقيم. أيو حديث كي رسول صلى الله عليه وسلم كرخم ويست بزمك كما نهي كرخم رسول صلى الله عليه وسلم كرخم ويست أو غالو تيتي نور كرخم ويست ده ني غلار ده الله ده جنة تزي داريك أو چلي ني غلار إنا ما مولي أخوة دي أخوة كيكي ده الله ده لاري ناولي دلتا دي تفصيل دي زي كي راجي خو تفصيل بي برانوان درسونو كيو كواسيمم روان درسونه کیم دنی غلار ده تذکره برازی نو اهدنا الصراط المستقیم یا اللہ اوخا یا منت کمالار نی غلار او نی غلار ده چا ده اخی ده اسلام ده لار جا قرآن و حدیث دی نو تفصیل مخیوش دلتا خلار عام ذکر شو نی غلار یس صراط الذین انعمت علیهم لار ده کسانو چی انعام کرده تا پا غیبانی داغ کسانو لار چی اللہ تا پی نعمت کرده او دا سوک تی اللہ ذکر کرده
من النبيين والصديقين والشهداء والصالحين لارد پیغمبرانو لارد رشتینو خلقو لارد شهیدانو لارد نیکانو خلقو نتلتو یلما پا دیل روانک ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما تمها على أبويك من قبل إبراهيم وإسحاق لتربى الذي نعمتك عليه ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك تنعمت بتامن بورك ويهديك صراطا مستقيما نتدى دعاء غوالي يلا ما دخلك بلا روانك تغب پیغمبران دي نیکان دی شهیدان دی مؤمنان دی نیکان خلق دی رشتین خلق دی بیدلت یو حکمت او غدا چی کل تاوی اهدین الصراط المستقیم نسوش تی دیت الارتی زخو یوازی انبیاء پا دیل آرمان زکی زمان کلیوال خدا مسئلی نمانی او بیادب براتاو داخو زیوازی شو اللہ و اینا صراط الذین انعمت علیم میری گو دیل خلق پا دیل آرمانی دی انعمت علی تب دیلار بانی وازی نی نچت تب دیلار ونی ری گئی گوری فدی بانی پیغمبران دی نیکان دی شہیدان دی صالحین دی صدیقین دی تک توز امال گری دی پدیلار بانی غیر المغضوب علیہم ناغ کسان چی غزب کریش دے پا غوی بانی نسوک تی یہود تی و سورة المائدة اللہ سبحانه وتعالی دا خبر کرده چلا غزب پا یهودو شه وَلَدْضَالِينَ وَنَبِلَارِدِينَ دا سوک تی نصارا جی پا دی دوانو فریقینو که دا مرز ده دا یهودو سر علم و خو عمل نو او دا نصاراو سر عمل و خو علم نو نو زکر دوانو گم رہاشو و دین دا فائده دا ساتی چی اول علم تا زورت تا بیا عمل تا بغیر دا علم چی عمل کی اکثر اغب دلیل ہے او دا خبر ماتا اس اکثر مخ کی ذکر کرنا چی للتا غیر المغضوب علیہ ورد دالین ذکر شو یہود او نصارہ تفصیل با کم سورتوں کے روان دے بقرہ العمران سورت البقرہ کے دیر تذکرہ دا یہود کی او سورت العمران کی غالباً تذکرہ دا نصارہ کی التویت اسو تفصیل خواہو رہی دلتا جیتا کما لار اغوختا اغا لار تا اغوختا چا اغا نیغ لار دا نلار دا اغا خلکو دا چی اغوی بانی غزب شوی دے لکه دا یهودو پشان چی علم و سرشتی پو دی پا دین خو عمل نکی او نلار دا نصرانیانو گمراهانو چا اغوی سر علم نشتی او عمل کی بے دلیلہ بیا باز خلق دی سوچ کی کس دا با اغو پوری خاصی نا دا اتعام دی سورة فاتحة من بار بار ويو كنه ويو سورة فاتحة خاص دي امت سره ده كنه ده ناشنا خبر سورة فاتحة خاص دي امت سره ده دورتي كي بكي بيا من خاص كو چه سره يهود و نصارا سره چه ده مرض با يوپاغو كهو نو ده اللہ دي ده پا رزيگر كوي که تاسو كده مرضي نو تاسو هم دزان نلري كي بل ده که پا تاسو كده مرضي نو تاسو پا ني غلار ني دي ده پا رزيگر كو دي سره بدا خبل درس ختم كو باقي مسئله ده آمين ده انشاءاللہ دا امین مسئلہ بزر سبا تفصیلا بیانوکا اللہ سبحانہ وتعالی توفیق راکو چی امین پا زور ویل پا کار دی کپا پٹا بیوائیو او پا کم طریقہ بیوائیو او باز نور فائدی چا غدا اہدن الصراط المستقیم و الصراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ورد ضالین دی سر تعلق ساتی اگر انشاءاللہ سبا بیانو اللہ سبحانہ وتعالی دی منت با قرآن بانی پوکی وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين كتاسر ستبوسين وكوليشي